السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے۔ مئے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے، شمئے منت وار۔ اور مرچی ما روگاں یک گونڈے کسانے پکنکیا اور بیائے شمارا پکنکا انجوائے کنائینی۔ اور ما چون وتی علاقہ پکنک کنیں، مارا یک سنگتی مئے لگتا پولیسا اور آئی مارا داتا یک پکنکی۔ اور پکنکا ما رویں مرچی نظر آباد اور سنگت ہم پیداکاں اور ہرچی بھی دیما شمارا پیش داراں۔ تو بیا شمارا قصہ پیش داراں۔ سکار ہمچو بونگیج کتا، علی بلوچ ایں، عظیم بلوچ ایں اور نظر جان ایں۔ نظر جان ٹاٹا بکن، ٹاٹا بکن بول۔ اور ندیم ایں، بلے مئے ایشی کہ سفر اے وڑا ایں، بلے اے مئے ہمراہ نہ ایں۔ ما ور پارٹی وے ہمیشی۔ گلیں چاروکاں، من و میر بالاچ ہمشی اتکگیں و سر بوتگیں باگی سرا اور سائیکلاں ہمشی گوازینگا ایں توکا میر جاسم اور میر محمد صاحب چمن شودگا ایں اور اے مئے باگ ایں۔ ہرشی ہرا ظاہر مکن گوں، ہرا شتے ظاہر کن۔ اے وجہ مئے باگ ایں۔ شما اور اے مئے سائگ بیتیں، اے بشیر احمد جان ئیگیں و آدگہ سنگت مئے نوکی کاینتیں۔ گڑا ما شمارا وتی پکنک اسٹارٹ کنیں اور شمارا انجوائے۔ اور اے مئے باگ سانکی ایں۔ اور اے بذریعہ سولر۔ سانکی آپ ایں بذریعہ سولر چلگائیں۔ اور اے سولر آں۔ بزگے ہو نہیں، بلے تیرا دل نبی۔ واجہ قادر داد تو وش ئے؟ اللہ ترا وش بکنات۔ مرچی مئے وشنودی ایشیں کہ مئے کماش، مئے بزرگے، مئے مبارکیں آرتا تر کنگا ایشی ما شمارا وقتی بلوچی پرانی وارینا۔ اے مئے خوش نصیبی ایں۔ اور میر بالاچ ادا و میر محمدا و واجہ حسن جان تو وش ئے؟ الحمدللہ وش ایں۔ مرچی بھئی مئے پکنک ءِ مستریں خصوصی ایشیں کہ یک کماشے واجہ یعنی شوقیں اندازیا مئے یعنی گوشی شمارا بلوچی ما وقتی پرانی کہ یعنی 50 سال پیسرگیں پرانی شمارا وارینا انشاءاللہ۔ اور چوئے آپ پیداک ایں، محمد البلوشی شودگیں بھئی گوشتا۔ واجی جان، آ وقت و زمانگ ءِ پکنک وشتر بوتگاں، انوگیں پکنک وشتراں؟ واجہ ارداد جان۔ ہو۔ مئے دور وشتراں۔ منی حالا شمئے دور وشتریں دوری بوتا، منی انداز مطابق۔ مرچی باندا ما سل پکنکا کائیں و سسٹم مسٹم درو تیار آں۔ آ وقتا شما پس کشتا، ڈائریکٹ پکنکانی سرا پس بوتا نا؟ آ بری آ شمے وقت، جی ہاں۔ مرگ پکنک نہ بیت۔ مرگ پکنک قرار نہ داتا گندے۔ گندے واگن واقعی۔ پس کشتا و جا پس پتکا ہم۔ پزورتر بیتا۔ او، بما کہ پزورتر بیتا نی۔ شتر بیتا۔ شتر بیتا، واگن۔ یعنی شما ہما پاس یعنی گچین کتا، گچینی پاس یعنی پکنک۔ اوڑے میر بالاچ، اوڑے میر بالاچ۔ بالاچ۔ اور بالاچ جان، اے مارا پہد یاد آئے گا ایں نا؟ پہد اڑے گوں تی وشا۔ وشا گوں وتی چوکیں چشمہ یا گوں۔ بس مارا کماشی سوج داتا۔ او کماشی، او چش کنے، چش کنے، آ کنے۔ او بھائی۔ حسن جان ءَ بھائی ہمشیں تپر سرا دار کپ کتگاں بھائی۔ نی رو، ہاں، اے گوشتے گی؟ ہاں، اشکرے گاں، پرانی برتگاں پیسرا۔ ہاں، ما رواں بارے کماش کرا چکر۔ ملک وتی بی بی، جاہ وتی بی بی، اے میں پل ایں بشیر جان اے۔ اور یک سنگتے یا باہر نہ چہ مارا چاری ہمائی پل ایں، ہاں، نام ہے نہ گراں۔ اور ملک وتی بی، جاگہ وتی بی، کشک سرا پرانی اڈ بکاں، واہ، گن۔ مانو کماش برے پرانی ءَ چاریں اڈ کنیں۔ ویسے پرانی سسٹم سیٹ اپ ٹائم تا ما بوتیں ما دنیا ءَ دار پہ کتگاں۔ ناکو انچیں طریقہ دار پہ کتگاں کہ یعنی زانتگے کہ ہمینچکا پرانی تیار بی۔ واہ، اڑے میرے بلوچ۔ ماشاءاللہ، ماشی کشک سرا نشتگیں و پرانی ءَ مرچی اڈ کنگا ایں من ناکو پل۔ ناکو کشکیں اشتروں گوزگا آیاں، ہاں؟ مر لگت مکنه مرچی، ہاں؟ آؤ، اشتر نوکیں نا گوزاں، اشتریں بلوچیتیں۔ اشیں جا۔ سلام علیک۔ واجہ شما جوڑے؟ کماش تو وشے؟ جوڑے، ڈڈے؟ ماشاءاللہ، وشے ندارگی شما مارا دا یار۔ منتواراں شمے۔ واجکاراں چے حال ایں شمے؟ ٹیٹے وشے برابرے۔ دیگا داں او۔ منا چونی مچین لگی، وش نہ لگی۔ دلگوشاں گور مشیر۔ چون ایں؟ ایکشن، ایکشن۔ غزلے چوشیں کہ بیا اور ننداں یک گورا و مچیا گلا کناں۔ بیا اور ننداں یک گورا و مچیا گلا کناں۔ دوچار بانج شریا پدا نوں پیسلہ کناں۔ او وتی نداتگیں گلیں نشانیانی گلاں۔ وتی نداتگیں گلیں نشانیانی گلاں، نریچاں دیدگاں چہ تئی، اے راستی بس دلا کناں۔ او دوچار بانج شریا پدا نوں پیسلہ کناں۔ اے زندگی ءِ مرتگیں طلب کماشیں ٹیکیاں۔ اے زندگی ءِ مرتگیں طلب کماشیں ٹیکیاں، اے ہرچ مردما گسے تگردے ءِ تلا کناں۔ باز۔ او دوچار بانج شریا پدا نوں پیسلہ کناں۔ نہ اینگراں نہ آنگراں، اے وت نزاناں کوانگراں۔ اے وت وتار وت سرا مئے ساہگا بلا کناں۔ باز۔ بیا اور ننداں یک گورا و مچیا گلا کناں۔ دوچار بانج شریا پدا نوں پیسلہ کناں۔ تئی ناتوام باتن ءِ بگندے حقاں گپتگیں۔ تئی واب آست آستکی منارا گپ چلا کناں۔ دوچار بانج شریا پدا نوں پیسلہ کناں۔ او تئی سر ببا کہ تئی چہ نام ءَ نام زرتگے۔ تئی سر ببا کہ تئی چہ نام ءَ نام زرتگے بلے۔ او بالو شر و گرک بو ترارا گل جلا کناں۔ واہ، بالو، واہ۔ دوچار بانج شریا پدا نوں پیسلہ کناں۔ بیا اور ننداں یک گورا و مچیا گلا کناں۔ باز وش، باز وش بالاچ جان، باز وش، زبردست۔ نہ، نہ، ویڈیو تئی نیمگا بوتا۔ ما مرچی اتکگیں بشیر جان مہمانیں۔ بشیر جان تو وش ئے؟ اللہ ترا وش بکنہ۔ مرچی ما اتکگیں نظر آبادا۔ بشیر جان مارا کتا مرچی، مرچی مارا پکنکے داتا۔ مذاق نہیں۔ میر بالاچ مارا پکنک داتا۔ ما نو پکنکا ہوتا بشیر۔ او، نزاناں۔ کانٹا کو دکان میگا زورتگا تی زانگ نبی بارے میگا نی چون کن۔ نو ہمیشہ جواب پکنکی کنگا واجہ۔ لگتا پولیسا۔ شرطہ، شرطہ کل امارات انگا۔ پولیسا لگتا بشی جان۔ دیوانا دگہ میں کئے کئے گونے کو بشی جان۔ دیوانا ماسٹر پتے ہیں۔ ماسٹر پتے ہیں، ہاں۔ جان ہے۔ پل جان ہے، واگن۔ بیچارے۔ میر حسن دہکان ہے۔ میر حسن دہکان، واگن۔ پرانی گارڈ کنگا ہیں۔ پرانی گا، ہاں۔ زبردست۔ گل جان تو چون ہے؟ شکر الحمدللہ۔ ماسٹر تو چون ہے؟ وش ہے، جوڑ ہے۔ چون ہے مرچی پہ پکنک؟ بلے تو چے شے زرا ما بدیں، بالاچ بداں؟ بالاچ بداں چا؟ انوائٹ ہمائی کتا نا؟ ہاں۔ شرطہ ہمائی جا، شرطہ ہمائی لگتا۔ داتگ انت۔ داری بلے مناجا کم نہ کو۔ اشیں۔ کم مگر کتگا، من نہ گوشت بلے نہ گوشت، من نہ گوشت مردم۔ شر کتا، جو شر کتا، تی مہربانی۔ 60 ہزار تنخواہ گر۔ چی بھی؟ خدا ووٹا جا، دادی گپتا۔ 2 سال نہ، 30 ہزار دیگہ، 3 سال 60، 80 کے۔ برابر۔ ووٹا 10 ہزار ووٹا رستگے۔ ووٹا۔ ووٹا چیز ظاہر رستا۔ ہم کیا واتو ایس ایچ او چانک بے پاں بھائی۔ آؤ ایس ایچ او۔ میں وجہ، میں دیوانہ نصیر ہوں، اتکا وجہ نصیر صاحب اور بشیر جان پچے کے گوشتا اڈ کنگا آئیں۔ بشیر جان شی اے گوشتا پچے نہیں۔ ہاں بھائی زبردست پکنک جاری۔ بشیر جان شی پچے مرچی؟ پچے مرچی مارا چو زہیر کتا۔ ما انداز سال دو سال بھی کہ ما یعنی پکنک مکنک درو گار کتے گاتی سسٹم۔ اور بشیر پتکگیں گوشتانی انچو زہیر تک بے انتہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ناکو ءَ بھئی، میں اولی پرانی ہے کہ یعنی انچو جلدی اڑ بوتا۔ ہاں۔ بس شر، شر نا۔ ہاں، نا تو اتکگے، ما جتا سفر پون، سفر اسی ما۔ ما لالا سرا فون کو۔ ابو جاسم، باریں تو حالاں بدے، تو انجوائے کنگا ئے، ہاں؟ یار، ما ترا ادا انجوائے آرتا، ما ترا آرتا پکنکا، تو میں کسترے، تو میں گوشتاں پچ، میں چیزاں پچ۔ واگن۔ اچھا، ضروری پون یا تو گپا بھی دگہ کوئی، ہاں؟ چون ہے گڑا میں باغ چون لگے گا اتنا؟ زبردست۔ زبردست ہیں، ہاں؟ انجوائے کنگا ئے تو۔ ہاں۔ ارے دا من ترا سوئمنگ پول جان شودگے بشود، اگر جان شودے سوئمنگ پول۔ ہاں؟ سنجان ابھی اچھے انداز یا یہ درچ کشتگا ماشاءاللہ، اچھو ڈولدار ڈولدار ہاں۔ حسن جان، ای کائے نام چی حسن جان تو کشتا ایشی اسپستا چا بید، ای کا چی ایشی نام؟ سبلو گوشاں۔ سبلو گوشاں۔ ای چچو می رونا کہتے ہیں؟ ای گرماگا نہ کٹی ہر وقت روندا۔ یعنی گرماگا رونی رونی۔ رونی رونی۔ اچھا، ماشاءاللہ، ای زبردستیں چیزی۔ اور تو شیا دگہ کا چیزی دے گئے نا، انچو وت، وت۔ اے نہیں، ہچ نہ لوٹی۔ ہچ نہ لوٹی یعنی۔ آپا سیر بی۔ آپا سیر بی بی۔ آپ ماشاءاللہ چیر نہیں۔ آپ تو شن چیر کتا ماشاءاللہ۔ او، آپ چیر ہیں بھئی۔ او، یہ حسن جان گھر گاڑی ہیں۔ زبردست حسن جان، مہربانی۔ اور تے او دو گوشت ما ششتاں ایک تا۔ تو با ما شیکانے جنا اور برو شیکانے بجن۔ او، برو گوں کاپ، گوں کجا بستگا تئی؟ ای پلا چا ڈن درکا دیگی پلی؟ ہاں، بریں گورتی گوں کاپ۔ ماشاءاللہ، ناکو جانا یک، ماشاءاللہ، پرانی اڑکو۔ انچو فاسٹ ماشاءاللہ کہ یعنی ما بتینے، ما ای دوئیں پرانیانی، منی حالا ما بتینا 3 گھنٹہ میں جتگا۔ ناکو جانا 15 منٹ توکا اور دار و ناکو پلا ہمیں وڑا چتگا، یعنی ما حیران ہوتا ناکو کمو دار گوں۔ ما حیران ہوتا ناکو ای دارا پرانی تیار بی، شی تی دیما تیار بی، ماشاءاللہ ناکو دومی پرانی آڑ میر بالاچ وجہ اشیں لوگ پریں منجل، بالاچ تئی منجل کسانی۔ منجل شر ہیں۔ تو شے۔ ماتی گوشی کہ شر ہیں۔ ماتی گوشی واقعی۔ ما ہمیں ماتیانی سرائیں، ما واہ چویں ہنرے نزانیں۔ چلو، شریں، آکشی شریں و شریں۔ آ دیما چی آسے روکیں؟ ہاں، میں اچھا۔ بشیر صاحب ہے۔ اچھا، مرگاں پچی بشیر صاحب۔ واگن، واگن، واگن۔ ہاں بھائی۔ او، پاداں بھائی بشیر جان پچی اودا۔ بلے میں درستیں چیز شر ہمیں ہرا بھائی منا ہر نہ لگی منا۔ ہاں؟ ہاں؟ میں ہر میں۔ ہاں؟ آ، گونکان گا، گونکان گا اور ہمیں آؤ۔ او، گونکا رویں چاریں۔ او بھائی، میں گوشت پچ گئے گے واسطہ آسے ہم روکتا۔ بارے ما آتکگیں ہمشیں گونکانی چارگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ ماشاءاللہ۔ اے بو گوکانی واڑ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شوقیں گوکاں۔ الحمدللہ یا رب۔ اے وجہ بشیر پل ءِ گوکاں۔ مادگیں جنگ نہ کنے شما نا؟ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ شوقیں گوسکی۔ ماشاءاللہ۔ دگہ دو آیاں۔ گوک گوشی پشی۔ واقعی واگن پشگان۔ اچھا، حسن جان، تو روگا گوکاں آپ دے گا، ہاں؟ واگن، واگن۔ جی حسن جان، تو چے کنگا ئے؟ اے چیاں تو اڈ کنگا شاں؟ اے شپکاں۔ شپکاں؟ یعنی ایشی آ تو جوڑ کتا، ایشی بلوچی شپک گوشاں۔ اور اگر گوشت چیزے ترا اگر پچگی بہ بی، گڑا چہ اے طریقہ بلوچی شپک اڈ کناں۔ بلاہیں محنتے بھئی، بلے حسن جان مرچی مئے دوستی و محبتا کہ ایشی شما دیریں گار بوتگے، شما نیاتکگے مئے کرا۔ مشورہ انچیں نی شوقیں طریقہ یا شمارا اشکر پچیں گوشت وارینا۔ منت واریں حسن جان۔ مسوچ، مسوچ۔ یار روچی چونا، حمید، بشیر۔ یک روچی۔ چرے وت بے عزتی منا۔ اے، ہچ نہ گوشی، مارے چے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناکو جانا دومی پرانی ہم تیار کتا۔ ماشاءاللہ، دومی پرانی ہم ناکو جانا تیار کتا۔ حسن جان، باریں تو گوں تی شیکاں چون ئے؟ حسن جان، شیک آسایاں، ہاں؟ زبردست۔ آپ ترا گوں، آپاں چون کنے؟ یہ آپ کسہ مارا بگوش گوں۔ یہ نوکے کہ؟ ہاں، ہاں۔ بچا اڑے بلوچ، واہ اڑے بلوچ، ادا بچا۔ واگن یعنی دستا، آہے، ماشاءاللہ۔ دا بچا شی لیٹینگے سسٹم آ۔ بلوچا کنے گوں۔ آؤ، برے۔ ناکو جان اے وجہ مٹکئیں، بلوچی مٹکا۔ شعرے چو، شعرے بجان چو، چو باریں۔ شعرے آئی عنوان لچے کہ وتی۔ دست ماتا منی گونڈیا وستگاں، چم کوراں دل ء زند ء تپ سوتا۔ صبر ء برٹی گوں تلکاں نوں رندا کپی، مردم ای ء منا، او مردم منا۔ دوئیں پکے ظاہر ہیں۔ ولے شعر یا عنوان وتی۔ دست ماتا منی گونڈیا بستگاں، چم کوراں دل ء زند ء تپ سوتا۔ صبر ء برٹی گوں تلکاں نوں رندا کپی، مردمی ء منی۔ او مردم منا۔ ہو مردم منا پادا گیتا منی و منا دور داں، من کہ ٹپیگ باں، نندی دلبند لکیں سرا منی پیشداری وتی تیزیں دنتاناں چماں منی چاری تو ترند ترند گوشی۔ چاریں آتراپ مئے آئینے کپتگاں، بالو دیوال نوں تو واہ، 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 بالو، واہ۔ منت وار۔ منت وار۔ اے ما مرچی اتکیں پکنکا، واجہ بالاچ مارا پکنک داتا اور مارا بشیر جان وتی باغ سرا آرتا۔ ما باز انجوائے کنگے مرچی نظر آباد زبردست اور پکنک ہم شما چارگا ہے، شما انجوائے شاید کنگا ہے۔ ہر کجا وتی خیال بدارے گوں اللہ میار۔ تو تاور کا شعر ہے۔ بشیر ول کہتے بیا بشیر۔ بشیر بیا، بیا۔ بیا دا مرچی تی۔ ہو۔ شعرے بشیر جان، ولے جان عرض چو۔ مہربانی جان، بگوش۔ گمانی سینگے تہا اے دل درآمدے گوشے۔ گمانی سینگے تہا اے دل درآمدے گوشے، تو وارت و گوشت و دل تئی شپی سرآمدے گوشے۔ واہ۔ او پہ شریں گپے دل جناں، ہزار رند جیڑہ من، تو گپ گپ جان من منارا چون بدے گوشے۔ واہ۔ او شگان جنت چہ تتکگیناں جنگ دل ہمے وڑا۔ شگان جنت چہ تتکگیناں جنگ دل ہمے وڑا۔ نہ گندے مہر ءِ داوہا و کشتگی صدے گوشے۔ واہ۔ ہر رایا آیگی بوتا زدگ چہ چم کلونٹ نو۔ ہر رایا آیگی بوتا زدگ چہ چم کلونٹ نو۔ تا ایر اتکا میستا من دیست چم پدے گوشے۔ او منی محبتیں منی جہان و سائیں ملکموت۔ واہ، واہ۔ منی محبتیں منی جہان و سائیں ملکموت۔ گورا کہ انچو لجکاں کہ جند قاصدے گوشے۔ او مئے ہر کجا بلوٹی دل من گوات شیشگے کناں۔ مئے ہر کجا بلوٹی دل من گوات شیشگے کناں۔ منی حیال کیسگا جہان کاگدے گوشے۔ باز وش۔ او ہمیچو انہ اشکتا کہ او نو پکار نیست۔ ہمیچو انہ اشکتا کہ او نو پکار نے، اے بالوارا تاریکے، اے درتگی کدے گوشے۔ واہ۔ او گمانی سینگے تہا اے دل درآمدے گوشے۔ بالو چون اے وارت گوشت دل شپی سرآمدے گوشے۔ میں ٹیم پاس کا۔ اچھا، یہ آپ کو۔ تو تعریف ہمیں کرے۔ بالو بلے تعریف، محبت تعریف ہمیشہ۔ بات کشی لازم۔ تیری بولی؟ دل چل گئی تیری؟ بلے شن جدا جدا کاں۔ جدا جدا۔ وہ لوگ تو کو مکان۔ پدا، پدا ٹائم۔ ایشان چوبا۔ یعنی لوکیشن بدل کریں۔ ہاں۔ یہ لوکیشن ہے۔ شعر یا عنوان عکس۔ لچہ۔ زندگی یک ٹپ ٹنگیں درتہ چو کینوسیا۔ زندگی یک ٹپ ٹنگیں درتہ چو کینوسیا۔ رنگ بونا ملکموتا دست شاراں ماہلے۔ واہ۔ او من ابیتکیں چون ندارا حاضرا اوشتاتگاں۔ چول چمانی ابیریں ساہگے شماتگاں۔ او مئے ابیتکیں نقش کینو رنگ داں دلمانگاں۔ ہر دوئیں پمن جہانا مہرواناں چی کنے۔ پمناں دستی شاراں، من دلے دستے دیاں۔ اور تیار ہیں۔ اے اجا شیرچا ہم پریں، شیرچا زبردستیں شیرچا۔ جاسم جان سوبگی مردم ایں، اے مردن ہمارا مدتے کتا گوں، نہ ہمارا حالے احوالے، یکوئی کو ٹیلیفون نہ ایں، یکوئی ٹیلیفون نہ، ٹیلیفون نہ ایں بھائی۔ نا کیا لوٹانگا موا نزانا۔ این ہمیشہ یار، ای کوکار، ای مزہ۔ چایا لاڑ کتا بھائی واجو کو۔ چایا بھائی لاڑ تا زبردست لاڑ۔ اڑے آئی شیرا کش، آئی شیرا کش۔ آئی واسطہ پیالے شیر کش۔ آئی واسطہ پیالے شیر کش۔ ہاں۔ ہاں۔ بس ایر کن، ایر کن۔ ہاں، بھائی چایا بھائی لاڑ کتا کم کے بریچی۔ بالاچ جان، بالاچ پل، باریں حالاں بدے، کئے اتکا مئے مرچی چارگا؟ مہمان آس۔ قادر چوک، نہ، عبدالقدوس بلوچ۔ نہ۔ کجا چہ اتکا، کجا چہ اتکا؟ یونیورسٹی چہ ڈائریکٹ پیداک کہ لوگا عبدالقدوس صاحب، یعنی یونیورسٹی چہ ڈائریکٹ پیداک کہ اللہ گواہ کہ بزگا مئے دوست ہمیچو استے لوگا چو مئے مہر محبت بوتا، اشی وجہ، یعنی چہ تربتا چہ پیداک کہ مئے پکنک واسطہ بھائی، واجہ قدوس صاحب، یعنی منتوار ہیں، واجہ قدوس صاحب، تئی لکھ منت۔ مئے اوں ردی است کہ ما دیر حال داتا، دیر حال ما شپ حال داتگاں، یہ صبح 9 بجے حال داتا۔ انگتا شاباش، 12 بجے اتکا، تربتا چہ بھئی اتکا، واہ اڑے واہ، برات سنگت ہمیں مردا گوشاں۔ ہمیشہ بھئی سبارگ تیاری بیگاں، مرچی جمعہ بوتا، ما شتگیں نماز ونتگ و اتکگیں نوں ورگ تیاری کنگا۔ بیا واجہ، بیا۔ بیا، بیا۔ بیا دا، بیا دیما۔ حسن۔ جتا؟ 5 منٹ بعد۔ بشیر، بشیر۔ فنش۔ تو یار گپاں ریکارڈ کو بیار کو۔ گپ یار درآمد ہو، خود سامنے رکھیں گپ تو۔ بس۔ گلیں چاروکاں، مئے ہمشیں تمام بوت پکنک اور ما نوں ہمشیں جنزیں ہرکا وتی وتی نوں جنزاں کنیں۔ بشیر جان، محمد جان، یونیورسٹی والا جان اور گلاس، ہاں، اے مٹکاں، آپ مٹکاں، شے مانے کالی ہیں۔ ارے یار، پدا من نہ جتے، پدا اسٹارٹ کو۔ ہاں۔ ہاں۔ گڈ شاٹ۔ ہمیشہ بھائی پارٹی جنزان ہے۔ میر بالاچ تئی مہربانی۔ قدوس صاحب یونیورسٹی ءَ چہ اتکا، مہربانی۔ اور ہمیشہ ما بھی چوٹگیں۔ یلا، اوکے، ہر کجا اللہ میارے۔ آؤ۔ صحیح ہے، شر۔ اللہ میارے۔